Oui, salam alaikum. Donc, pour aborder la série numéro 6, il faut peut-être un petit rappel sur la notion du travail, travail W. شوفوا السطر الأول W, travail d'une force F est égal à F scalaire, la distance, le vecteur distance qui va être parcouru. C'est égal à F fois 2 fois cosinus l'angle بيناتهم. Bon, cosinus نجمو نحيوه إذا كان الفورce se déplace aux mêmes directions que la distance D. معناها une translation ولا mouvement rectiligne. Ok. Le cosinus de l'angle c'est l'angle est 0, donc cosinus égale à 1 تولي F fois D tout simplement. L'énergie cinétique تعرفوها est égale à 1 demi mv carré. هذوما زوج حاجات بيهم باش نفهموا ونطبقوا التيورام دو لينيرجي سينيتيك اللي هو مطلوب في ليكزامان ومطلوب في الكور وشفناه في اخر شابيتر. دونك qu'est-ce qu'il dit le théorème de l'énergie cinétique اللي لازمكم تعرفوه تحفظوه. Pour un solide en translation soumis à une force F constante, la variation de l'énergie cinétique معناها l'énergie cinétique في النقطة الأخرى B ECB moins ECA هذاك اش معناها دلتا EC ECB moins ECA est égale à la somme des travaux des forces exercées sur ce solide. La somme des travaux تعرفوا الترافاي هاكا الفوق كتبناه W égale. Donc لازمك تعرف les forces شنوما qui sont exercées sur ton solide وتكلكل الترافو نتاعهم وتجمعهم الكل. travail du poids, travail de réaction, مثلا travail de force de frottement, كل تجمعهم مع بعضهم. اش يقول التيوريم de l'énergie cinétique؟ يقول لك راهم هذوك السوم تاعهم ايكال لا فارياسيون دو لينيرجي سينيتيك من نقطة البداية إلى نقطة النهاية، من الأ للبي. نتكلم بصفة عامة لأن هذا كور. كي نمشيو للإكزرسيس نتاعنا في السيري 6 نصلحوا كان الإكزرسيس الأول يكفي باش تفهموا l'application du théorème de l'énergie cinétique. شوفوا l'énoncé، شوفوا الفيجور اللي عطاو لكم. ناخذوا البارتي الاولى من A0 لل A1 ونكتبوا les forces exercées sur le solide M. sur le solide M نلقاوه le poids P اللي هو est égal à M fois G، مع العلم أن G c'est dirigé vers le bas عكس l'axe UZ، معناها في l'axe UZ mais في l'opposé، معناها كي نكتبوها MG moins MG UZ. وعندك الرياكسيون تاع السيبور، الرياكسيون هي perpendiculaire للموفمون R fois UN، R fois UN perpendiculaire للخط هذاك ما بين ال A0 وال A1 perpendiculaire، d'accord. هذوما les deux forces exercées sur le solide. Qu'est-ce qu'il dit le théorème de l'énergie cinétique? On va l'appliquer dans ce cas-là, égal delta EC من A0 لل A1. delta يقول لك delta EC من A0 ل A1 est égal à somme des travaux des forces. أنا force هذوما زوز P و R. دونك يلزمنا نكالكلو الترافاي نتاعهم الزوز. تحتهم جي ديريكت الترافاي نتاعهم. الترافاي نتاع دونك دلتا او سي تنرجعوا لها دلتا او سي ايكال كوا؟ ايكال ترافاي دو بي بلس ترافاي دو ار. لازم واحد يعرف يكتبها هذه دلتا او سي ايكال ترافاي دو بي بلس دو بوا بلس ترافاي دو لا رياكسيون. الترافاي نتاع البوا تعرفوا الترافاي نتاع البوا هو ام جي زد. ام جي زد ايكال موان لينيرجي بوتونسيال. ديما الترافاي ايكال موان لينيرجي بوتونسيال ايكال موان entre parenthèses ام جي زد في النقطة A1 موان ام جي زد في النقطة A0، مع العلم أن زد هي الالتيتود الارتفاع. اوكي بلس الفورمول تاع الترافاي شقلنا الفوق دبلفي ايكال شقلنا الفوق دبلفي ايكال اف فوا دي الفورس فوا الديستانس الفيكتور ديستانس. لهنا بالنسبة للرياكسيون فاتتخ ايكال كوا؟ فاتتخ ايكال ار فوا الفيكتور A0 A1 puisque R هي perpendiculaire ل U0 A1 donc البرودوي سكالير باش يكون ايكال 0. داكور. يبقى لنا كان ام جي زد A1 و ام جي زد A2. الارتفاع ما بين الزد A1 و الزد A2 هو لوتور اش، مش الانكلينيزون تاع الخط. الاوتور اللي اون بوينتي شوفوه في السيري نسموه اش اوتور اش. داكور. دونك شو يولي دلتا او سي الفارياسيون دو لينيرجي سينيتيك اللي هي او سي من A0 ل A1. الانرجي سينيتيك في النقطة زيرو، في النقطة A0 هي نول خاطر مازلنا ما سايبناهش الماس والام مازلنا ما سايبناهاش دونك الفيتاس نتاعها نول. تبقى لنا كان الانرجي سينيتيك في النقطة A1 هي اللي موجودة، الأخرى نول. دونك يولي ان دومي ام في A1 كاري بركا
est égal à MGH. D'accord? Donc, هذا اللي كتبناه لهنا يتكتب analytiquement 1 demi mg 1 demi mv a carré A1 معناها في النقطة A1 est égal à mg h l'auteur. d'accord. نمشيو للإيتاب الثانية من A1 ل A2 تو. مع العلم احنا نلوجو على الديستونس وباش تقف معناها الديستونس ما بين ال A1 وال A2 قداش باش تكون الديستونس. هذاك السؤال اللي ظهر لي في ليكزاريس. كيف نعملوا نفس الشيء ما بين ال A1 وال A2 لي فورس اكزerسي هما M موان ام جي يو زد اللي هو البوا. نسيت ما عملتش الفلاش فوق البوا ميسالش. ار est égal à ار يو ان والفورس est égal à force de frottement est égal à moins f un facteur de frottement petit f fois mg fois ux معناها suivant ux الفروتمون عكس الديبلاسمون خاطر هي frottement elle s'oppose au mouvement. donc le théorème de l'énergie cinétique كيف يقول لك la variation de l'énergie cinétique ما بين النقطة A1 و A2 باش تكون égale somme des travaux de quoi du poids plus le travail de la réaction plus le travail de la force F. لازم تعملوا des flèches فوق les puissances نسيت ما عملتهمش. d'accord. WP plus WR plus WF كل واحدة نكالكلوا لها الترافاي نتاعها نلقاوها. بالنسبة للترافاي نتاع البوا الترافاي نتاع البوا WP est égal à mg ZA2 moins ZA. لكن ZA2 و ZA نفس العلو الزوز موجودين في نفس الارتفاع دونك الديفيرونس بيناتهم باش يكون نول. d'accord. donc le travail du poids n'existe pas c'est nul. هو d'ailleurs le poids perpendiculaire le mouvement donc نجم نقولوا حتى هذيك c'est une façon de dire qu'il est nul le travail du poids. ok. الرياكسيون fois الفيكتور حتى هي رياكسيون الفوق perpendiculaire ل A1 A2 كيما في الكيستيون اللي قبل كيما في ليتاب اللي قبلها تطلع ايجال ا زيرو. يبقى لنا كان الفورس دو فروتمون دبليو دو غراند اف اللي هي موان اف ام جي فوا لا ديستونس دي اللي لوجو عليها بقى لانكونو دي. باهي. والبارتي اللي على اليسار تاع ليغاليتي دلتا او سي هذه دلتا او سي ما بين A1 A2 هي بطريقة أخرى هي او سي الانرجي سينيتيك في النقطة A2 اللي باش تقف فيها الماس moins le ECA1 اللي كلكناها قبيله. d'accord. puisque هي باش تقف فيها شو اسمها ال A2 donc l'énergie cinétique va être égale 0 بقات لنا كان moins ECA1 va être égal à هذايا 0 وهذايا 0 est égal à moins FMGD. نحو سيني موان ونحو البيتي تام كان تحبوا تبقى لنا ان دومي نو البيتي تام نخلوها هاي تو نحيوهم بعد ان دومي ام في في النقطة A1 est égal à MGD. d'accord. ok. donc لهنا تم différence donc E هذه الثانية moins ECA1 هي 1 demi MVA1 au carré avec signe moins نحيتها خاطر حتى على الليميت تم signe moins F MGD. d'accord. نحو ال MG donc عندنا MG MGH تولينا est égal FMD MGH شنو ال MGH هذه 1 demi MV كاري كلكناها قبيله EC ويني EC هاي 1 demi MVA1 كاري تقولي منين جبتها هذه في ال MGH هاي تيقال MGH الريزولتا نتاع ليتاب اللي قبل. اوكي. نعرفوش خاطر الفيتاس في الA ما نعرفوش. داكور. لقيناها تيقال MGH باش نعوضوها تو سويت لهنا باش نعوضوها لهنا 1 demi اللي على اليسار هذه 1 demi MVA1 au carré باش نعوضوها ب MGH وعلى اليمين قاعدة FMGD تسمبليفي بالام وتسمبليفي بالجي تبقى لك دي est égal à H sur F. هذه هي الديستانس اللي لوج عليها كاو. دونك il suffit d'appliquer savoir appliquer le théorème de l'énergie cinétique واللي لازم تحفظوه وتعرفوا تطبقوه. هذايا théorème de l'énergie cinétique اللي مكتوب بالأخضر. داكوردو. هذا هو théorème de l'énergie cinétique.